السلام علیکم، کیا حال ہے دوستو؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ دے ولاگ دے وچ یار میں اپݨا زبردست ولاگ بݨاوݨ جا رہے ہیں۔ الحمدللہ سب دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا ولاگ ہے جناب، اساں اتھے پہنچے، تہانوں پتہ ہے اساں اڳے وی کتھے رہ رہے ہیں؟ ٹٻیاں والا علاقہ ہے۔ کیڑھا علاقہ ہے تہاݙا؟ ٹٻیاں والا علاقہ ہے تے بھائی ریتی زمین ہے تے اتھے بڑا رش ہوندا ہے، زمین ہے، بڑی گرم زمین ہوندی ہے۔ بڑی گرمی ہے تے گرم زمین ہے۔ اڄ تے سارے کول تاں ہنیری گھلی رہندی ہے ساری ݙیہاڑ اتھے۔ اچھا یار، اڄ دے ولاگ دے وچ اساں ݙسݨا ہے کیونکہ اتھے ٹٻیاں دے علاقے دے وچ گھماوݨا پھراوݨا، کوئی ٹٻے شٻے دے وچ۔ ہاں، ٹٻے شٻے دے ویکھ سڳدے ہو۔ ٹٻے شٻے تہاݙے سامݨے اتھے شروع کتھوں کریندے ٹٻا بھائی؟ اتھوں تہاݙے پچھوں تہاݙے سامݨے ݙیہدے پئے بھائی ٹٻا ہے تے ہک تاں وݙی آفر لڳی کھلوتی اتھے۔ ہاں۔ کیہدی وݙی آفر؟ ایݙی ہک وی آئی پی وݙی آفر ہے، کیونکہ میرے قد نالوں ایہدا قد ٻہوں وݙا ہے، میں چھوٹا اس نالوں۔ ہاں۔ تے الحمدللہ اللہ سائیں دی ہک طرفوں کیا ہوئی آفر لڳی ہے، کیونکہ ہر روزانہ بارش آ رہی، الحمدللہ ٻہوں ضرورت ہے سانوں وی بارش دی بھائی، گرم ریت ایں تپدی پئی ہے نا، کے پچھدا ہے؟ آندی نا ساݙے تے بݨ گھٹ ویندے یار، بارش تے سارے کم وڳاڑی کھلوتی ہے۔ ایݙی بارش آندی ہے کیونکہ اتھے بڑی انہیر جے یکدم انہیر کری کری آندے۔ کݙی انہیر چھوٹ پوندے، میں جو انہیر سارا دماغ کھا دلو تے سارے چٹے ہو ویندے انہیری نال۔ انہیری نال ٻہوں خراب ہو ویندے ہیں، کیونکہ ٹٻے تے ٹٻا بݨ ویندے نا۔ ہاں یار، ہک ٹٻا ہوندے نا، تے ݙوجھا ٹٻا آٹومیٹک بݨ ویندے۔ ہݨ اے ٹٻا اتھوں شروع ہوندا پئے اے جاں توں۔ اے سارا ٹٻا میرے پچھوں ہے، اس توں سارا ایں ٹٻا ویندا پئے۔ دیکھنا جاں، ناں ݙسے نا اپݨا، کیا ناں ہے؟ میرا ناں جی جہانگیر ہے جی۔ جہانگیر ہے۔ جی۔ اچھا، اے اڄ ݙسیسیں کیونکہ اڄ تیرے نال ملاقات ہوئی ہے۔ انشاءاللہ نویں بندے نال تساں سامݨے ڄاݨدے پئے سو کہ نواں بندہ اڄ ہر آٹومیٹک تہانوں پتہ ہوندا میں کہ ہر بندے نواں توں نواں لے آندا، کیونکہ نویں بندے لے آوݨے وی تاں ہی تہانوں وکھاوݨا چاہیدا ہے۔ کیونکہ اڄ ݙیکھݨ جہانگیر نوں آہدے ہیں کہ ٹٻے توں دھرک مار، ݙیکھݨ جہانگیر ٹٻے توں دھرک مریندے نے، چل یار ٹٻے توں یار توں چھال مار، اتنے ٹٻے توں اتھے تہانوں چھال مار کے ویکھیسی میرے بیک سائیڈ توں آندا پئے ݙیکھݨ اے۔ ہݨ آ رہے بھائی، ماݨ توں چھال پیا مریندا ہے۔ اے حالت اندر چھوٹی ماݨ تے کھلوتا، اتھوں مار یار، ہک جمپ چیندا پئے، تے نال توں جمپ چا او۔ ٹیڈا توں جمپ چا، نال ݙوں ݙیکھن جمپ چا تے ویکھیں، ویکھ چیک کریں۔ ادھر دیکھ، ٻہوں سخت جمپ آئے دا۔ تے ٹٻیاں توں کہیں کہیں جیلے بارش دا ماحول ہووے تاں جمپ چاوݨا شروع کر ݙیندے، کیویں ڳالھ ہے؟ ہاں، اساں کھیݙݨا اپݨا خوشی دا ماحول شروع کر رکھدے ہیں بھیا۔ انہیں ڳالھ ہے کیونکہ یار اتھے تاں اتھے خوش ماحول ہے، اتھے نہ کسے the tension ہے، نہ کوئی ݙر ہے، نہ کوئی اتھے کوئی شے دا ݙر ہے۔ نہ، نہ، انہیں ڳالھ ہے، اتھے بالکل ایزلی ماحول ہے، بالکل دیسی ماحول، جٹاں والے ماحول ہی پائے ہاں، اساں جٹاں والے ماحول ہے بھائی، اتھے نہ کوئی چیز آندی، اتھے گرمی تے جیڑھا بندہ آندا شہری لوک گرمی دے اُتے اتھوں چل کے لڳا جاندا ہے۔ انہیں ڳالھ ہے۔ ساݙے کول ہک تاں سکول کوئی نہیں، جیڑھے ٻال ہی نہیں پڑھ سڳدے۔ اچھا، اتھوں کوئی نہیں آ رہے نا۔ ہاں۔ اچھا، اس لیے کیونکہ بھائی جو جمپ چائے تہانوں سامݨے نظر آندا پیا ہوسی، اڄ ہی ٻہوں زبردست بدل بݨیا ودے پچھوں میرے سامݨے۔ الحمدللہ، بڑا زبردست ہے جناب، بدل ہے ݙیکھݨ۔ ملک شہادت نال، ملک شہادت ہی رہیا یار۔ اے یار، اے ولاگ بݨاندے، ملک شہادت حسین ولاگ بݨا رہے اڄ کل۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں ہوں شہادت حسین تے تساں ویکھدے پئے ساݙا یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ تے اڄ دا ولاگ بڑا زبردست ہے ماحول ہے، کیونکہ کل وی ساݙے کول بارش آئی ہے تے ماشاءاللہ اڄ وی ساݙے کول بارش آندی پئی ہے، کیونکہ بدل چھائے ہوئے، پچھوں آواز سݨدے پئے ہوسے بدل دی کہ ٻہوں آواز ݙیندا آندے تے بدل آندا پیا ہݨ قریب ہی ساݙے کول آوݨ والا ہے۔ ماشاءاللہ کیمرے ݙکھا مکمل بدل آوݨ والا ساݙے کول۔ آواز تساں سݨدے پئے ہوسے کہ بدل ہے تے گڑکار ہے، بدل آوݨ والا ہے۔ تے کل وی ساݙے کول بارش ہوئی، تہاݙے کول تاں سردی ہوسی کہ ساݙے کول تاں بڑی گرمی ہے۔ تہانوں پتہ تاں ہے اتھے ٹٻے ہن بڑے تھل دے۔ تے اس بڑی وجہ اساں تاں پہنچ پہنچ تے پنگھر یار تھکے کھڑوتے، ایݙی گرمی تے ایݙا گھوٹ کیویں والے بݨے ہاں بھائی، بڑی گرمی ہے تے بڑا گھوٹ ساݙے کول چلے ہوئے تے اساں تے بھائی پنگھر پہنچ پہنچ تے تھکے پئے ہیں۔ تھکے پئے ہیں جناب۔ انشاءاللہ جیڑھی نویں ویڈیو سی بڑی زبردست، کل واسطے سپیشل تہاݙی ویڈیو اساں بݨا رہے ہیں۔ کل دا ہک بڑا زبردست ویڈیو انشاءاللہ تہانوں ݙکھاسوں، دل بڑا تہاݙا خوش ہوسی۔ انشاءاللہ اڄ وی تہانوں ملاقات کرائی، ہر توں ہر بندے نال علیحدہ علیحدہ نال ملاقات کرائی ویندی ہے۔ تے انشاءاللہ بہت اچھا ماحول دے بعد ساں تاں اتھے بھائی پیت نکل پوندی، گرمی اتنی گھٹ ہوندا جو کنا شودے غریباں دی پیت نکل پئی، اساں دی شکر بچے ودے ہیں۔ اچھا۔ کنا شودے غریباں دا پیت نکل پئی، شودے کھان کھان تے کھجاں میں نہیں ہے۔ اے گرمی توں اے دا رنگ چیک کر سکدے ہو، گرمی توں کیویں ہویا کالا؟ گرمی توں کیویں ہو ڳئے؟ کالا کیٹ ہو ڳیا۔ ہاں؟ کالا کیٹ ہو ڳیا۔ کالا کیٹ مصلی توں بہتر رنگ بݨ ڳئی، ڳالھ ہی نہیں۔ جی ہاں۔ اے تے رنگ انج ریت ہو ڳئے جیویں کالا سواد، کیویں ڳالھ ہے؟ کالا کیا ہوئے؟ کالے کانر بݨ ڳئے جو۔ بالکل، بالکل، کالے کانر بݨ ڳئے۔ انشاءاللہ ہݨ تہانوں جناب نئے یوٹیوبر نال ملک جہانگیر دی بہت اچھی ویڈیو ہوندی ہے یار، اونوں سپورٹ کیتا کرو۔ انشاءاللہ اوہدی ݙیکھݨ ویڈیو، اوہدے چینل تے ویندے ہیں ݙیکھݨ، اونوں سپورٹ کریندے ہیں۔ انشاءاللہ کیڑھا چینل بݨایا ہوئے، کیڑھی کیٹیگری دا؟ جہانگیر ولاگ چینل ہے، جہانگیر فنی چینل ہے، جیڑھا چینل میرا سرچ کر لین، میری ویڈیو اتے آسی، ہݨ جا کے لائک کریں یار، فالو کریں یار، مہربانی ہو۔ ٹھیک ہے جناب، ݙیکھݨ ریکویسٹ ہے کہ سب لوگاں نوں کہ ملک جہانگیر دی ویڈیو نوں فالو کیتا کرو، لائک کیتا کرو، کمنٹ اچھے اچھے ݙتے کرو، کیونکہ یار اساں جیڑھے بݨائیندے ہیں یار، اس بندے کلک تاں کریندے، مکمل ویڈیو نہیں ݙیہدے۔ انشاءاللہ کوئی دناں بعد ساݙی ویڈیو انشاءاللہ چلسی ٹرینڈنگ تے۔ حال نہ تے نہیں چل رہی، 5، 6 مہینے ہو ڳئے اتھائیں 100 توں 60، 70، 60، 70 اتھے کھڑوتی، 5، 10 توں اتنے ویوز آ رہے۔ انشاءاللہ کہ چند دناں تک انشاءاللہ وائرل ویڈیو ویسن ملک جہانگیر دیاں۔ میری شارٹ ویڈیو ہوندی ہے، تساں میری چینل سبسکرائب کرو، تہاݙا کوئی چینل ہے تو میں لنک سینڈ کر ݙتا کرو ڈسکرپشن وچ میری ویڈیو دے کافی میسج کے ذریعے، تو میں تہاݙے چینل سبسکرائب کر ݙتا کریساں، جو میسج لکھ کے سینڈ کر ݙینا یار، ساݙے چینل سبسکرائب کر۔ اساں تہاݙے چینل سبسکرائب کرساں، جیڑھے مشتاق ہے، مشتاق دے سینڈ کر ݙیو، مشتاق تہاݙے چینل سبسکرائب کریسی۔ جو تساں میرے کول کراوݨا چاہندے ہو جہانگیر ولاگ چینل یا جہانگیر فنی سرچ کر تے اس ویڈیو دے تلے کمنٹ کر ݙیݨا، اپݨے چینل دا ناں سرچ کر ݙیݨا، میں جا کے سرچ کر تے تہاݙے چینل نوں لائک اینڈ سبسکرائب کر کے تہانوں میسج گھل دیاں گا۔ ٹھیک ہو گیا جناب، اوکے، اللہ حافظ۔ تس میرے چینل ڄاݨدے ہو، ملک مشتاق حسین ولاگ، بہت اچھے سپورٹر ہیں، انشاءاللہ اللہ خیر کریسی۔ اوکے، اللہ حافظ، thank you very much.